اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے۔ ہیلو گائز، السلام علیکم۔ میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ میں اس وقت نوتک اݙے دے اتے کار سٹینڈ تے موجود ہاں۔ میرے دوست فخر عباس اور کاشف چھینا، انہاں دا شوروم ہے، کاراں دا شوروم کھولا نے اور میکوں انہاں دعوت ݙتی ہے کہ تساں آ کے تے ساݙی ویڈیو شوٹ کر ݙیو۔ تاں میکوں دعوت ہے، میں اس ٹائم کار سٹینڈ دے اݙے دے اتے میں موجود ہاں اور اتھاں نیو کار سٹینڈ دے اݙے دے اتے کاراں دا یعنی کہ نا شوروم انہاں کھولا ہے تے اوندی میکوں دعوت ہے اور اوندا افتتاح ہے۔ تاں آؤ ڄلدے ہیں، انہاں کوں ملدے ہیں، لیندے انہاں نال گپ شپ تے پچھدے ہیں، کاراں شاراں دی قیمت وی پچھدے ہیں اور تہاکوں نالے جیڑھے کاراں آئیاں کھڑیاں ہن، تہاکوں انہاں دی قیمت اور انہاں the condition we ݙکھیندے ہیں۔ تے شوروم دی اڄ افتتاح ہے تے پچھوں تساں ݙیہدے پئے ہو بھئی بندے آندے پئن جیڑھے مہمان خصوصی ہن۔ تے آؤ تہاکوں ملویندے ہیں ملک کاشف چھینا صاحب نال اور فخر عباس نوتکی صاحب نال تہاکوں ملویندے ہیں تے ڄلدے ہیں ویڈیو والے پاسے۔ ڳلی بے وفاواں دی، محلہ ہرجائیاں دا، اساں اتھے نہیں آوݨا۔ تماشا پئے بݨیندے ہن اے سچیاں شدائیاں دا، اساں اتھے نہیں آوݨا۔ اے ڳلی بے وفاواں دی۔ آیا نہ کرنا کدے وی یار اس ڳلی آلیاں نوں۔ رل مل کے رہݨا پسند نہیں یار اس ڳلی آلیاں نوں، یار اس ڳلی آلیاں نوں۔ انہاں نوں ول آوندا اے اوئے صرف لڑائیاں دا، اساں اتھے نہیں آوݨا۔ اے ڳلی۔ قال سهل بن سعد رضي الله عنه قال: دخل علي أبي رسول الله صلى الله عليه وآله وسلم في بعض أيام فقال: السلام عليك يا فاطمة عليه السلام. قالت: عليك السلام. قال: السلام. قال قبالة وقال: السلام عليك يا ابن الحسن عليه السلام، صلواتك عليه وعلى تمتعه فيها طويلا. يا رب العالمين، يا رازق المرزوقين، يا خالق المخلوقين، یا الٰہی تو رحیم ہے، رحم تے کرم فرما۔ یا اللہ، میں خیر نے جو ذکر بعد اس کی ساتھ تلاوت کی سبب تنگ و نیاز اسوا میرا اللہ اپنی بارگاہ وچ منظور و مقبول فرما۔ یا اللہ، ثواب پنج تن پاک، 12 امام، 14 معصومین علیہ السلام، 62 شہدائے کربلا، ہک لاکھ 24 ہزار پیغمبر علیہ السلام، اولیاء کرام، اصفیاء کرام، تبع تابعین، حضرت آدم علیہ السلام توں گھن کے بالخصوص 12ویں امام تک میرا اللہ ثواب حاصل ہویا۔ میرا اللہ ذکر پاک ذریعے، میرا اللہ تو رحیم، تیکوں رحمت دا واسطہ، میرا اللہ تو عظیم، تیکوں عظمت دا واسطہ، میرا اللہ تو اللہ ولا قدیر، تیکوں اپݨی وحدت دا واسطہ، میرا اللہ تیکوں بسم اللہ الرحمن الرحیم دی ربوبیت و عظمت دا واسطہ، پیارے محبوب سرور کونین حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ انہاں واسطے پوری کائنات تخلیق کیتی، اس پیارے محبوب دے صدقے، ذکر پاک دے صدقے۔ نال نویں دکان دے وچ ملک صاحب، چاچا عاشق حسین صاحب، فخر آباد، وسیم اقبال، جو میرے لا ذریعہ بݨائے نے، وسیلہ بݨائے نے کاروبار دا۔ اس کاروبار دے وچ اپݨی ہزارہا کروڑہا رحمات و برکات دا نزول عنایت فرما۔ نال حضرت خدیجۃ الکبریٰ اور رسول خدا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، انہاں دے تجارت دے کاروبار صدقے، اس کاروبار کوں اللہ دن دگنی اور رات چگنی ترقیاں نصیب فرما۔ حاضرین تمام دے مال رزق اضافہ فرما۔ حاضرین دے کاروبار وسعت اور برکت عطا فرما۔ اور ساروں کوں اپݨے پورے خاندان سمیت بیت اللہ دا حج، مدینہ منورہ دی زیارت اور 14 دی زواری نصیب فرما۔ میرا سارے گنہگار ہیں، خطا کار ہیں۔ میرا اللہ، پر سارے گناہ تیری کرامت توں زیادہ تاں نہیں، اساں تمام دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اساں تمام دے حال تے رحم فرما۔ اساں ساروں کوں میرا اللہ بر وقت نماز پڑھݨ دی توفیق عطا فرما۔ اساں ساروں کوں آپسی اتحاد، اتفاق، خلوص، پیار، محبت عطا فرما۔ پاکستان دی آپ حفاظت فرما۔ کرونا وائرس کوں ختم کرݨ دی توفیق عطا فرما۔ حاضرین دے نیک حاجات، شرعی حوائج اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ حاضرین دے نیک مقاصد پورے ہوݨ دی توفیق عطا فرما۔ میرا تمام دی دعا بحق محمد و آل محمد، بحق مظلوم کربلا، بحق زہرا سلام اللہ علیہا اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ میرا اللہ، رحمت دی بارش دا نزول فرما، باران رحمت دا نزول فرما۔ ربنا تقبل دعاء منا إنك أنت السميع العليم۔ اللهم رب اغفر وارحم وأنت خير الراحمين۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند تر صلوات۔ ہماری کسر ہے تے صابن تمہارا، تمہاری بنا اب نہ جینا گوارا۔ تمہیں یوں ہی چاہیں گے، تمہیں یوں ہی چاہیں گے، جب تک ہے دم۔ بہت پیار کرتے ہیں تم کو صنم، بہت پیار کرتے ہیں تم کو صنم۔ قسم چاہے لے لو، قسم چاہے لے لو، خدا کی قسم، بہت پیار کرتے ہیں تم کو صنم، بہت پیار کرتے ہیں تم کو صنم۔ ہماری کسر ہے تصور تمہارا، تمہارے بنا نہ جینا گوارا۔ ہماری کسر ہے تصور تمہارا، تمہارے بنا نہ جینا گوارا۔ تمہیں یوں ہی چاہیں گے، تمہیں یوں ہی چاہیں گے، جب تک ہے دم۔ بہت پیار کرتے ہیں چاہے لے لو، قسم چاہے لے لو، خدا کی قسم، بہت پیار کرتے ہیں تم کو صنم، بہت پیار کرتے ہیں تم کو۔ میں ممتاز شام، وسیم عباس اور ملک عاشق اور فخر عباس نوتک صاحب دا شکریہ ادا کریساں کہ انہاں نے میکوں دعوت ݙتی اور میں انہاں کوں دل دی گہرائیاں نال مبارکباد ݙیساں کہ انہاں نے نوتک اݙے دے اتے کار سٹینڈ دے اتے ملک موٹرز کار شوروم دا افتتاح کیتا ہے تے انہاں کولوں چند معلومات گھندے ہیں تے گپ شپ بھی لیندے ہیں تے پچھدے ہیں انہاں کولوں کہ بھئی، کس طرح انہاں کوں شوق پیدا تھی اور کیویں انہاں کوں اے ہینڈل کریسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے فخر عباس؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا لکھ حمد ہے۔ کیویں تہاکوں شوق لڳا پئی؟ ساݙے کول تاں پہلے سہولت کونا ہئی نوتک دے وچ۔ انشاءاللہ تہاکوں ہݨ اے سہولت مل ڳئی ہے۔ شوق تاں ساکوں 15، 20 سالاں توں ہے۔ اچھا۔ لیکن اے کم ہݨ توں شروع کیتا سے مین مارکیٹ وچ۔ پہلے کم کریندے ہاسے، ہر شہر کریندے ہیں۔ اچھا۔ لیکن اپݨے شہر چ اساں آکھے کم ضروری کروں۔ اچھا، اچھا۔ جی، ہݨ دعا ہی کریسو، کم انشاءاللہ ٹھیک رہسی۔ جی ہاں۔ ٹھیک ہے جی، مہربانی۔ میں تاں تریہہ لڳ ڳئی۔ اور السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ اللہ دا کرم ہے بھائی جان، ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے؟ مولا دا احسان ہے، ٹھیک ٹھاک۔ وسیم عباس؟ جی، جی۔ وسیم عباس، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا کرم۔ ٹھیک ہے۔ جی، جی، شکر۔ کیویں شوق لڳا تہاکوں شوروم کھولݨ دا یا؟ اے شوق لڳا ہے جی، سارے لوگ، نوتک دی عوام ملتان، فتح پور، لیہ ویندی ہئی۔ تے اساں آکھیا کہ اپݨے نوتک والے شہر والیاں کوں سہولت ݙیوں چا کہ او اتھاں اپݨی بارگین بݨاؤں، اساں اتھاں اپݨا کم آپ کروں۔ صحیح۔ ٹھیک ہے۔ تے لہٰذا تساں سارے واسطے دعا کرائے، اللہ پاک ترقی ݙے ساکوں۔ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ ٹھیک ہے جی، مہربانی۔ ٹھیک ہے بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک صاحب، کیا حال ہے؟ شکر ہے الحمدللہ۔ ٹھیک ہو جی؟ جی۔ کس طرح تہاکوں شوق لڳا ہے؟ کہیں صلاح ݙتی ہے یا اپݨا شوق ہے بھئی ساݙے کول بھی اے سہولت ہوݨی چاہیدی بھئی کار؟ فخر عباس آکھے بھئی رل کے کم کروں انشاءاللہ۔ اڳے شوروم کونے نوتک ہی پہلا۔ اچھا۔ انشاءاللہ اساں آکھے چلو نوتک واسطے۔ نوتک دے عوام واسطے بھی او بکھر ویندے، ملتان ہاں، ملتان ویندے۔ شوروم بھائی اتھاں نوتک ہی ہووݨا چاہیدا ہے۔ اچھا۔ جی ہاں۔ اڄ تہاݙا یعنی کہ شوروم دا افتتاح تھی ڳیا؟ انشاءاللہ اللہ خیر کریسی۔ گݙیاں شݙیاں کوئی آئیاں ہیں؟ گݙیاں مزید گھنسوں، گھدیاں کون، ہک گھدی ہے، ݙو گݙیاں گھدیاں ہن۔ اچھا۔ فی الحال ٻئی گݙی ہݨ اڄ ݙیکھݨ ویسوں۔ اچھا۔ جی ہاں۔ اتھاں تقریباً گݙیاں کتنے کھڑیاں کریسو؟ انشاءاللہ جتنی آ ڳئیاں۔ اچھا۔ جی ہاں۔ سودا وٹے بھی کریسو؟ جی ہاں۔ تے زیرو گݙیاں بھی کھڑیسو؟ جی ہاں، زیرو کھڑیسوں۔ کیڑھا ماڈل؟ 2022؟ 2022، 21 جیڑھا تھی ڳئے، چلدا پئے نواں ماڈل۔ اچھا۔ جی ہاں۔ بڑی ڳالھ ہے۔ جی ہاں، بالکل صحیح۔ ہیں؟ بالکل بڑی ڳالھ ہے۔ بھائی عزادار۔ آؤ سائیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام شام صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہے۔ الحمدللہ، تہاݙی دعا دا صدقہ، بالکل ٹھیک ٹھاک۔ بڑی خوشی تھئی ہے جی، شوروم کھولے، نوتک دی عوام واسطے ٻہوں وݙی سہولت ہے۔ ٹھیک ہے جی۔ جی ہاں شام صاحب، اے نوتک دی ٻہوں وݙی خوش قسمتی ہے جو اڄ توں پہلے کسے وی بندے نے اس قسم دا کاروبار اتھاں شروع نہیں کیتا ہائی لیول they اتے۔ صحیح۔ اے ہک لوگاں کوں اویئرنیس ݙیوݨ دے بارے، بالخصوص سب توں پہلے تاں میں ابتدا کریساں ملک عاشق حسین چینا، ملک وسیم عباس، ملک حبیب، ملک خلیل ہرل صاحب تھی ڳئے، فخر عباس تھی ڳئے۔ بھئی انہاں ساراں دوستاں ٻہہ کے صلاح مشورہ کیتا ہے بھئی اساں جیڑھا ہے نوتک دے اندر ایک چھوٹا جیڑھا سٹی ہے، جیکوں تقریباً ہر بندہ ہی نظر انداز کریندا ہے۔ فقط موٹر سائیکلاں دے شو روم وغیرہ یا گارمنٹس دا کاروبار ہوندا ہے۔ اس بیس دا وݙا کاروبار جیڑھا ہے، اڄ تک وی کسے بندے نے شروع نہیں کیتا، جیڑھا کہ انہاں دوستاں نے شروع کیتے۔ اور ساݙی کوشش ہے، ساݙا تعاون وی ہے، کوشش وی ہے بھئی نوتک دے وچ ہر بندے کوں اس بارے اویئرنیس وی ݙیو اور اس قسم دے کاروبار کرݨ واسطے انہاں کوں ترغیب وی ݙیو۔ اے سب توں بہترین چیز ہے، جیڑھا کہ ساݙے لوگاں کوں اڄاں تک انہاں چیزاں دا پتہ وی کونی۔ جی ہاں۔ اور انشاءاللہ اللہ دی ذات انہاں کوں کامیاب و کامران کریسی۔ تے ساݙی دعا وی ہے پئی۔ ملک عاشق حسین کوں بھئی دن دگنی رات چگنی اللہ دی ذات تہاکوں ترقی ݙیوے تے مزید کامیابیاں تہاکوں جیڑھا ہے ہمکنار کرے۔ مہربانی شام صاحب، تہاݙا وی نہایت شکریہ ادا کریندے ہیں جو تساں اپݨا قیمتی ٹائم کڈھ کے ساݙے کول آئے ہو۔ تساں ایکٹیو بندے ہو تے مزید جیڑھی وی گݙی ساݙے شو روم تے نویں آسی، ہر قسم the model, اے وی نہیں جی، جی ہاں، اپلائیڈ وی گݙیاں ہوسن، چلیاں ہوئیاں گݙیاں وی ہوسن پیاں، تے اس توں علاوہ جیڑھا کسٹمر دی ڈیمانڈ ہوسی، اوندے مطابق انہاں کوں پرووائیڈ کیتی ویسی۔ نہایت مہربانی شام صاحب، بہت بہت شکریہ، اللہ حافظ۔ اسے دے نال ہی وسیم اقبال اور ملک عاشق، حبیب اللہ سہو صاحب اور فخر عباس نوتک اور عزادار، ݙیسو اجازت، نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال حاضر خدمت ہوساں۔ اللہ حافظ۔